اڳوں روندا کھڑی آ، توں وی رو۔ مولے میکوں چٹیاں درخواستاں ٹیلیفون ݙیندا پئیاں دی، تھاݨے تے ونڄ اغوا دا پرچہ ہے، انہیں کوں چاہیندن ہݨے۔ تیݙا مویا جیندا ݙیسوں، میݙا مار چھوڑینے 18 سالیں دا۔ ہائے وو میݙا 18 سالیں دا ماریا ڳئے۔ اوئے میݙا اللہ، اوئے کوئی ظالم لوک ہن، اوئے مار چھوڑینے، دریا اچ سٹ چھوڑینے۔ مار مار کے دریا اچ سٹے نے۔ اوئے کوئی پاکستان ہے، اوئے مسلمان ہن، اوئے بے گناہ مارے نے، اوئے میݙا اللہ۔ اوندا تاں گناہ ہی کائنا، اوئے میݙا اللہ۔ ایویں بے گناہ مارے نے، اوئے میݙے بچڑے کݙاں ہن اتھوں؟ 18 سالیں دے۔ اے ہالے اتھوں ڳئے کݙاں ہن؟ اے رات دے تریجھا ݙیہاڑ ہے، اتھائیں شکار مچھی دا کھیݙدے ودے ہن بدبختے۔ انہیں کوں چا نپے نے، انہیں دا موٹر سائیکل چھکے نے، انہیں دے موبائل چھکے نے۔ ہک کوں مار مار ٻاہروں ونڄ سٹے نے، میݙے کوں مار کنے دریا اچ سٹے نے۔ اڄ تریجھا ݙیہاڑ ہے، لاش ٻاہروں آ ظاہر تھئی ہے میݙے بچڑے دی۔ او میݙا 18 سالیں دا مار چھوڑے نے، او ظالمے۔ او اللہ دا ظلم آ ونڄݨے، ڈی ایس پی آہدے۔ او میں آکھی ٻیٹھاں تھاݨے دے اتے، انہیں دے سارے چوا کے تیݙا پتر شام کوں ݙیساں، میں کہ میݙی گھر والی مر ویسی۔ اوئے میݙا جلدی کر، میں کہ میݙی گھر والی مرݨ والی ہے اور مر ویسی۔ انجن میں نہ مرݨ ݙیساں، میں ترائے فون تھاݨے تے کیتی ٻیٹھاں۔ میکوں کیڑھا پتہ میݙے بچڑے دی لاش تریجھے ݙیہاڑے دریا چوں تر کھڑسی۔ او تاں ماری کھڑے ہن، کوڑ ٻیٹھے مریندے ہن، ساکنے نکل ڳئے۔ کوئی نہ نکلتا۔ میں آکھے ڈی ایس پی کوں، میݙا پتر مار چھوڑے نے، دریا سٹ چھوڑے نے۔ میݙا آکھݨ مانے جے، میکوں ہݨ کیڑھا پتے، میکوں نہ روا ونڄ تھاݨے دے اتے۔ میں آکھے ڈی ایس پی صاحب، میں تھاݨے دے اتے جو او ونڄاں میݙی منے دے، اوں شودے چیکر درخواست لکھی ہے، انج ترائے فون ہی کیتی ٻیٹھاں۔ تھاݨے تے اغوا دے پرچہ جلدی کٹو، بندے چاؤ۔ ولا اوں لکھے، مہراں مارے نہ سکے سی، ہݨ اعتبار وی ونڄ۔ ونڄ میکوں نہ روا۔ ہݨ میں آکھیا انتظار کھڑاں، ڈی ایس پی کوں آہداں ہݨ آ، ہݨ رو میݙے کٹے۔ ٻیا وی الواؤ اللہ دے بندے۔ میݙے کٹے۔ ٻئے وی الواؤ۔